وتی چینل چرے توار توکا وش اتک کناں۔ گلیں چاروکاں، ما امید کناں شما دعائیں جوڑ وش و سلامتیں۔ اللہ تعالی ما ہمے امیدا کناں کہ شمارا اللہ تعالی مدام وش و جوڑ و سلامت بکاں۔ مرچی ما پدا اتگیں وتی چینل چرے توار توکا کہ ما مرچی شمئے واسطہ یک نوکیں موضوعے آرتا۔ ما گلیں چاروکاں بچاراں کنیں، منی ویڈیو ءَ لائک بکنیں، شیئر بکنیں، کمنٹ بکنیں و نوکیں ویڈیو چارگ واسطہ الما منی چینل ءَ سبسکرائب بکنیں و نوکیں ویڈیو چارگ واسطہ گھنٹی بٹن ءَ جنگا مبلیں، پرچا کہ شمئے گھنٹی جنگ مارا یک بلائیں دل مڈی یے داں۔ و گلیں چاروکاں، مرچی ما وتی نوکیں ٹاپک دیما کائیں، یعنی کہ موضوع دیما کائیں کہ مئے نوکیں موضوع چے وڑیں و چے فہمیں۔ مرچی مئے موضوع چے اے وڑا ایں، بی اے ہیلتھ کیئر اسپتال کوئٹہ جاب 2022۔ یک اسپتالے ہستیں کہ آئی نام بی اے ہیلتھ کیئر اسپتال کوئٹہ جاب 2022۔ آ یک اسپتالے ہستیں، آئی نام بی اے ہیلتھ کیئر ایں کہ آئی نتیں جاب اناؤنس بوتا، یعنی کہ پوسٹ اتا، آ پوسٹ چے پوسٹ آں، چے قدیں پوسٹ آں، چے تعلیم لوٹی، و چے، یعنی کہ ایج بہ بی، عمر بہ بی، آ پوسٹانی سرا مرچی ما گپ کنیں، شمارا سرپدی دیں کہ شما علما چیزے اضافہ بہ بی، شمئے وتی پارما چون کجا طریقے توکا فل کنیں، ما روان کنیں آ پوسٹانی دیما، آ پوسٹاں چاریں کہ آ پوسٹ چے قداں و چے چے لوٹی۔ گلیں گوشداروکاں، گلیں چاروکاں، آ پوسٹانی ٹائٹل ڈیٹائل چو اے وڑا ایں، لوکیشن کوئٹہ ایں، پوسٹ آں، یعنی کہ ہما تاریخ ءَ پوسٹ کنگ بوتا، آ 18 جولائی 2022 ایں۔ او ڈیڈ لائن، یعنی کہ ہما تاریخ آئی نوکیں تاریخیں، کٹگ تاریخیں کہ آئی ءَ تاریخ ءَ چہ پد پوسٹانی واسطہ جمع کنگ نہ بی۔ آ تاریخ 30 جولائی 2022 ایں۔ کوالیفیکیشن ریکوائرمنٹ، یعنی کہ کوالیفیکیشن ریکوائرمنٹ آئی چے ہوا، یعنی کہ چے کوالیفیکیشن چے چے لوٹی، او آ چیزاں بھی ما چاریں۔ نیوز پیپر، کجام نیوز پیپر شائع بوتگاں، آ نیوز پیپر نام جنگیں۔ ویکینسیانی تعداد، یعنی پوسٹانی تعداد چکرگیں، پوسٹانی تعداد 28 ایں۔ او ڈپارٹمنٹ، کجام ڈپارٹمنٹ ایں، ڈپارٹمنٹ نام بی اے ہیلتھ کیئر اسپتال کوئٹہ ایں کہ آئی ءَ اے پوسٹ اناؤنس کتگاں۔ نوں ما کائیں کہ ہی اپلائی چون کنگ بی، اپلائی اے پوسٹانی واسطہ اپلائی چون کنگ بی، اے پوسٹانی اپلائی اے وڑ کنگ بی کہ ہما کینڈیڈیٹ ہما وتی جو تعلیمی قابلیت ہستیں، ڈاکومنٹس ہستاں، ہمایانی کاپیاں بکشاں، وتی فوٹواں بکشاں، دو دو فوٹو بکشاں، اوشاں بکناں اٹیسٹ، او ہما درخواست کہ ہما بی اے ہیلتھ کیئر اسپتال درخواست ایں، آ درخواست ءَ بزیراں، او اے فارما بکناں فل، اشاں بکناں اٹیسٹ، اشاں راہ بدیاں، او اشانا ٹی اے ڈی، یعنی کہ اے انٹرویو ٹیسٹ واسطہ کایاں، اشان ہچ رعایت کنگ نہ بی، زر دیگ نہ بی کہ شما اتگیں چکا تاوان کتا، آ تاوانا شمئے ادارہ پر کاں، اے وڑ کنگ ہچ بڑا نہ بی۔ و ہما مردم کہ ٹیسٹا پاس کاں، نوکیں لسٹے کہ شارٹ لسٹ بی، انٹرویو واسطہ ہما مردماں لوٹائینگ بی۔ او ہمے وڑا گلیں چاروکاں، او ما دیمترا کائیں۔ دیمترا پدا بھی ہمے وڑیں آئی ایڈورٹائزمنٹ انچو داتگے۔ او پدا اپلیکیشن فارم آئی ملی۔ او آن لائن اپلائی کنگ ایشیں کہ ترا وتی سی وی آن لائن سبمٹ کنگی، یعنی کہ آن لائن اپلائی کنگی۔ او ہمے وڑا شے دگہ ویب سائٹ نہ داتا۔ ما کائیں شی پوسٹانی توکا کیریئر بی اے ہیلتھ کیئر اسپتال ءِ جو پوسٹ ہستاں، آئی پوسٹ کجام کجام پوسٹاں، آئی پوسٹ چو اے وڑا آیاں۔ ہیموگلوجسٹ، ایما صاحب ظاہر آئے گا نہیں، ہیماٹولوجسٹ یک پوسٹے ہستیں، بلائیں پوسٹے، یہ ہیماٹولوجسٹ آئی واسطہ لوٹی ایف سی پی ایس یک کورسے، او آئی تعلیم be M Phil with minimum 5 year I experience be be, یعنی کہ 5 سال آئی ایکسپیرینس بی بی۔ ہمے پوسٹاں ہمے وڑا ایراں، او ہمے کورس ترا گوں بہ باں۔ فلور ڈاکٹر لوٹی، نرسنگ سپرنٹنڈنٹ لوٹی، نرسنگ اسٹاف آئی سی یو، سی یو لوٹی، او نرسنگ اسٹاف جنرل، مڈوائف لوٹی، او ہاؤس کیپنگ منیجر ایگاں، او I T manager پوسٹاں، فروم آفیسر منیجر پوسٹاں، او ٹی اسٹاف ٹیکنیشنز شی پوسٹاں، کیتھ لیب اسٹاف پوسٹاں، او لیب ٹیکنالوجی پوسٹاں، لیب ٹیکنیشنز پوسٹاں، میڈیکل ٹیکنیشنز فیمیلانی پوسٹ بھی استیں۔ ہمے وڑا ریسپشن اسٹاف میل فیمیل پوسٹ استیں، ٹیلیفونک آپریشن فیمیل پوسٹ استیں، medical store sales staff male female پوسٹ گوننگوں۔ او ہمے وڑا وارڈ بوائے میڈ شی بھی پوسٹ گوننگوں۔ ہمے وڑا اے پوسٹاں، ہمے وڑا اے پوسٹاں توکا روگی، وتی ڈاکومنٹس دئیگیاں او فوٹو دئیگیاں، اٹیسٹ کنگیاں، پدا شمارا TCS کنگیاں، راہ دئیگیاں و پدا شمئے ٹیسٹ بی، ٹیسٹا چہ پد انٹرویو بی، اگر ٹیسٹا کسے پاس کن، انٹرویو واسطہ آئیا لوٹائینگ بی۔ و اے ہمے پوسٹاں گلیں چاروکاں کہ ما شمارا مرچی اے پوسٹانی باروا بی اے ہیلتھ کیئر اسپتال کوئٹہ ءِ کہ پوسٹ اناؤنس بوتگ اتاں، اے پوسٹانی باروا ما شمارا سرپدی دئیگا ایں۔ اے پوسٹ ہمے وڑا ادا آئی ءِ پام ڈاؤنلوڈ کنگ بی، ڈاؤنلوڈ پام داتگے، ادا آئی ءِ شما پاما ڈاؤنلوڈ کت کنیں۔ و ہمے وڑا اے پوسٹ اتاں و شما ہمے طریقتا اپلائی کت کنیں۔ و ما امید کناں شما مئے ویڈیو ءَ چاریں، لائک بکنیں، شیئر بکنیں، کمنٹ بکنیں و نوکیں ویڈیو چارگ ءِ واسطہ گھنٹی بٹنا جنگ الما مہ ملیں، پرچا کہ گھنٹی ءِ جنگ، شمئے گھنٹی ءِ جنگ مئے واسطہ یک بلائیں دلبڈی ءِ جوڑ بیت۔ شمئے من باز باز منتا گراں، شمئے مہربانی کہ شما مئے ویڈیواں چاریں و مارا سبسکرائبر کنیں و امید کناں نوکیں ویڈیو چارگ ءِ واسطہ شما مئے چینل ءَ سبسکرائبر کنیں۔ باز باز منتواراں، سلامت ببیں، وتی خیالا بداریں۔